مسلمان ہمودے پارہ کہ اونا است ٹی نبی نا عزت مرے، مسلمان ہمودے پارہ کہ او نبی نا پن ءِ تینکن عزت سمجھے۔ ننے مخلوق انت مشرک پائک، نن دنا ملک ءِ درینن، دنا باوہ ءِ کسفینن، انت جرم کرینن، صرف ہندادے نن پانہ یا رسول اللہ پانن شرک کرینے، نن پانہ شرک if, the ایمان ءِ۔ یا رسول اللہ پاننگ انت ءِ؟ ایمان ءِ۔ التحیات خوانسہ نی، پا بنف کرے التحیات انت خوانسہ نی، التحیات للہ والصلوات والطیبات، پا مستی خوانتہ داسہ۔ السلام علیک ایھا النبی۔ اگر نی التحیات ٹی پاسہ السلام علیک ایھا النبی، مشرک افیس، ای اگہ جلسہ ٹی پاو یا نبی سلام علیک، ای انت مشرک۔ لفظ ہمو اسٹ ءِ۔ نی التحیات ٹی خوانسہ تہ آہستہ آہستہ کس بنپک، نن لاہور خواننہ تہ مخلوق بنک۔ اگر دا لفظ التحیات ٹی شرک اف تو پیشن ہم شرک اف۔ اذان آن پد خوان الصلاۃ والسلام علیک۔ پائے بابا صلوۃ خوانپبو، اذان تون دا ثابت افک۔ نن پانہ ثابت مننگ الی نی، منع کرینے خدا و رسول۔ دا پاتہ۔ ثابت ہی الی، داسہ ای نے سوچ کہ گوبھی کننگ حلال ءِ حرام ءِ؟ زور آ پابو۔ حلال ءِ۔ دنیا نا عالم آتے چیلنج ایتیوہ، ہر کس کتاب آن ثابت کے گوبھی حلال ءِ، ای اونا شاگرد مریوہ۔ ارے مولا، بخاری نم خوانانورے، مسلم نم خوانانورے، مشکات نم خوانانورے، قدوری آن تا ہدایہ اسکان اموی نم خوانانورے، آتا وہ ثابت کبو گوبھی ہم حلال ءِ۔ اف کتاب آتے ٹی گوبھی حلال ءِ۔ ای داسہ بسن نا ملک آ کل گوبھی ءُ۔ کل گوبھی ءُ۔ داسہ ای اسہ عالم اسے گٹ کیوہ، گوبھی کننگ جائز ءِ؟ پہ ہاں، ہرا کتاب ٹی؟ کاٹم آ تینا مش شاغے خنپک تہ کتاب ٹی۔ آخری جواب تان آخر کہ مجبور مس، ہچڑا متو، پائے کتاب ٹی پاتنے حرام نا۔ کتاب پاتنے حرام، نن کنینہ سا، نن پانہ نہ کتاب پارینے صلوۃ حرام ءِ۔ نن پانہ گڑا ننا ہرا گڑا کتاب منع کرے، ننا ہرا گڑا کہ نی پاسہ دا منع ءِ، دا منع ءِ، کتاب ءِ پا، کتاب ہراڑے منع کرینے تا۔ معلوم مس کہ اہل سنت نا عقیدہ ہر گڑا بنیاد آن صحیح و پاکیزہ ءِ۔ ہر کس پائے دا جائز افک، پارہ ہرا کتاب ٹی لکھوک۔ دنیا ءِ مچ کہ کتاب خنپک۔ بابا، اذان آن مست صلوۃ پا، پد صلوۃ پا۔ لاؤڈ ٹی خوان، آہستہ خوان، زور آ خوان۔ نبی نا سلام ءِ اللہ پارینے، ان اللہ و ملائکتہ، داڑان زیادہ پین ثبوت نی انت خواہسہ؟ اللہ پائک، کنا جند ہم نبی ءِ سلام مون ایتوہ، کنا ملک آک ہم مون ایتوہ۔ اللہ پاتنے ہرا ٹائم، ہرا وخت، ہرا جاگہ، ہرا ترتیب پاتنے، ننے ہم پابندی پاتنے۔ کس اس ہتے کتاب اس ہندنو کہ اذان آن پد یا اذان آن مست درود خواننگ جائز افک، سلام خواننگ جائز افک، ننے رکھینہ تہ۔ لیکن نن ثابت کینہ الحمدللہ، اینو آن 100 سال مست ہمو مکہ شریف، ہمو مدینہ شریف کہ مخلوق اینو اونا ملا تا ہر کاریم ءِ داڑے اتیک پیش کیک کہ اوڑے کننگ ٹی افس۔ نن ثابت کینہ کتاب آتیان 100 سال مست کہ دا ملاک دا بادشاہ متنے، مکہ شریف ٹی ہم صلوۃ مسنے اذان تو، مدینہ ٹی مسنے۔ کتاب اتنگ ننا کاریم، مننگ نا کاریم۔ 100 سال مست انتئے کہ دا پد آن بروک، دا پد ئنا بروک۔ گمہ داسہ دڑفوک آک۔ سبحان اللہ۔ مست ئنا مسلمان گمہ جوڑ کریر، دا دڑفرہ تہ۔ سنیک ہمے وخت آن سنی مسنو، یا رسول اللہ، 100 سال مست ہم پٹس ارے، 500 سال مست ہم پٹس کتاب آتے ارے، منع کروک افک۔ ان شانئک هو الابتر۔